رات کائي مون سائين پٽن وڏو پنڌ. لطيف جي سنڌ ڌرتيء تان لطيفيات ٻڌندڙ ۽ ڏسندڙن کي مون ساحل ٻنڀرو پاران سڪ ڀريو سلام. هلندي حبيبن جي ڪرها ٻوڙ م ڪنڌ. ٻڌل سوئي ٻڌ جوت پهچائي پرينء کي. اڄوڪي سيگمينٽ جي اصل موضوع طرف هلڻ کان پهرين اوهان مهربانن جي خدمت ۾ هڪڙو عرض، جيڪو مهربان ساٿي هي چينل پهريون دفعو ڏسي رهيو آهي ته اهو ضرور هن چينل کي سبسڪرائيب ڪري ۽ بيل آئيڪن کي آن ڪري. باقي ٻڌندڙ دوستن جي خدمت ۾ به اهو ئي ساڳيو ئي عرض آهي ته جيڪو به هن ڪم کي ڏسي ۽ ٻڌي ٿو ته اهو سيگمينٽ جي اندر جيڪو ڪمينٽ جو آپشن آهي ان م ڪمينٽ ضرور ڪري ته جيئن اسان پنهنجي هن ڪم کي اڃا به بهتر بڻائي سگهون. ته پوء هاڻ هلون پيا اصل پنهنجي موضوع طرف. شاهه جي رسالي مان اڄ کنڀات سر جو مختصر تعارف اوهان جي خدمت ۾ پيش ڪري رهيا آهيون. کنڀات کي سر کماچ به چوندا آهن. چون ٿا ته اهو نالو مٿس انهيء ڪري پيو آهي جو گجرات جي کنڀات شهر جي هڪ مشهور گويي ان کي رچيو هو. هي سر رات جو ڏهين بجي ڌاري ڳائبو آهي ۽ من کي آرام ڏيندڙ آهي. شاهه جي رسالي ۾ هن سر جو مضمون ٻن نمونن جو آهي، هڪ عاشقاڻو ۽ ٻيو اخلاقي. شاهه پنهنجي پرينء جي سونهن جي ساراهه هيئن ڪئي آهي، سندس حسن سان سهسين سجن ۽ چنڊن جي به جاء ناهي. مڙئي ستارا لالڻ اڳيان لڄي ٿيو پاڻ لڪايو ڇڏين. جوهر جو جمال به جانب اڳيان جهڪيو ٿو وڃي. چنڊ گهڻو ئي سهڻو پر ان کي معشوق جهڙيون موهيندڙ اکيون، نزاڪت ڀريو نڪ ناهي. سندس چهري تي خط ۽ خال ائين آهن جيئن آسمان م تارن جي جهرمر. شاهه پارسي شاعرن وانگر باد صبا کي نه پر چنڊ کي پنهنجي قاصد ٿو ڪري ۽ ان کي سڄڻ لاء سنيها ٿو ڏئي. ان کان اڳ کيس تاڪيد ٿو ڪري ته جانيء کي نينهن جو نياپو پوري نياز ۽ ادب سان رسائج ۽ جهيڻو ڳالهائج ته پوء هاڻ سر کنڀات مان لاکيڻي لطيف جا ڪجهه شعر اوهان جي خدمت ۾ عرض رکون پيا. لاکيڻو لطيف پنهنجي رسالي جي اندر فرمائي ٿو ته. چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سين، تون اڇو مين رات، سڄڻ نه سوجهرو. چنڊ چوائين سچ جي مٺي مور نه ڀائين، ڪڏهن اڀرين سنهڙو ڪڏهن اڀرين ڳچ، منهن ۾ ٻرئي مچ، تو ۾ ناهه پيشاني پرينء جي. چڱا چنڊ چئج سنيها کي سڄڻي، متان اڱڻ اڀري پرينء جي پئج، جهيڻو ڳالهائج پيرين وجهي هٿڙا ته پوء اڄوڪو سيگمينٽ پنهنجي پڄاڻي تي پهتو. ايندڙ سيگمينٽ سر سريراڳ سان گڏ اوهان جي خدمت ۾ حاضر ٿيبو. تيسين ڏيندا اجازت. سنڌ سلامت ساٿ سلامت. ٻڌل سوئي ٻڌ جوت پهچائي پرينء کي. ٻڌل سوئي ٻڌ جوت.